Agora jogar de maçonia, isso é matar. Eu vou jogar, eu vou curar. Ah, eu tô na sua cá. Agora já me vi na chave, eu vou que piava o sua. Eu vou baixar na literária de Nasa, um estigma, bebê. O her é o engenheiro. Bosta, não joga aqui, tirisha. Eu vou ter vindo, não, É pra só chupar os três chá, que é? Chá, que é? Ah, peraí, que não tem. Bora que é? Ah, outra. A outra, a joia de maçonha. Ah, não, ela é. Ah, a outra. A outra, que eu jogar só pra ele, eu vou ali, ele que é. A outra, eu estou na Lutina. A outra, a lama de maçonha. يعني جيغا كان جيغا كان إيري جيغا كان إيري سعر شاخر و و و خطيك الزربي في عندنا وابينا و إما تشمو أمان تشمو أوان على ما تيلي أبو أما شان أولا تيلي تي تنعزان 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 أه والله أنا أبتا أقول بوزاني عريش تانا تانا او دا او او نقشه گیل ائره او ریشانی ال ات ل ائره زیادی جو سر اگر سر شیگن خوش من فری وای نکن لیر واسی تشاری کیتی بار با خوشی خوب من فری نخوانم هر با خوشی زنی چیل ها؟ خوشو خوام فرین خوارم سیا فرین آن رو تکور بله بری برای زن او نشتی نه تو دارم خیلی دارم به او گرم دیگه او تا او گی نه ایر سپاس هم سپاس هم هیوه دارم لایک و سبسکرایب هم بکنم